محمد محمد پکیندے گزر ڳئی۔ سرائیکی کلام ہے اور خواجہ محمد یار دا لکھا ہویا ہے، حضوری والے بادشاہ دا لکھا ہویا کلام ہے، تسی پڑھ لو۔ محمد محمد پکیندے گزر ڳئی، احد نال احمد ملیندے گزر ڳئی۔ احد نال احمد ملیندے گزر ڳئی۔ محمد محمد پکیندے گزر ڳئی۔ محمد محمد پکیندے گزر ڳئی۔ الذي يحمد حمدا بعد حمد، محمد محمد پکیندے گزر ڳئی۔ یا تاں تہانوں سمجھ نہیں آ رہی، یا تسی ناراض بیٹھے ہو۔ بسم اللہ، ذرا ذوق نال پڑھو۔ محمد محمد پکیندے گزر ڳئی۔ ہک واری سارے پڑھ لو، محمد محمد پکیندے گزر ڳئی۔ محمد محمد پکیندے گزر ڳئی۔ احد نال احمد ملیندے گزر ڳئی۔ محمد محمد پکیندے گزر۔ ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم. محمد محمد پکیندے گزر ڳئی۔ محمد محمد پکیندے گزر ڳئی۔ کہیں کجھ پکایا، کہیں کجھ پکایا، کہیں کجھ پکایا، کہیں کجھ پکایا، اساݙی محمد پکیندے گزر ڳئی۔ میں بلا تاخیر سرائیکی کلام شروع کیتے، تسی پنجابی سݨی بیٹھے ہو، بسم اللہ۔ میں تہاݙے کولوں سبحان اللہ منگی ہے، تسی مار مار کے ݙے رہے ہو۔ جی تسی اے سبحان اللہ ݙینی ہے، ٹھنڈی ہوا چلی ہے تے ہوا جاݨی ہے مدینے شریف، تے جیندی اچی سبحان اللہ ہوئے گی، انشاءاللہ اوہدی پہلے حاضری ہوئے گی۔ ذرا بسم اللہ، جیڑھے چلے ڳئے نے، انہاں نوں وی پتہ لڳے مجمع زندہ ہے، پڑھݨ والا پڑھ رہیا ہے۔ تے جیڑھا بیٹھا ہے، اونوں وی پتہ چلے کہ ماشاءاللہ میں سوہݨے دی محفل اچ آیا۔ سبحان اللہ آکھو ذرا۔ محمد محمد پکیندے گزر ڳئی۔ محمد محمد پکیندے گزر ڳئی۔ احد نال احمد ملیندے گزر ڳئی۔ محمد محمد پکیندے گزر۔ خدا کوں ݙٹھوسے محمد دے او۔ خدا کوں ݙٹھوسے محمد دے اولے، خدا کوں ݙٹھوسے محمد دے اولے، محمد کوں ݙیہدے ݙکھیندے گزر ڳئی۔ محمد کوں ݙیہدے ݙکھیندے گزر ڳئی۔ محمد، محمد۔ ڳلاں نہیں کرݨیاں، ڳلاں نہیں کرݨیاں، ذرا تھوڑی توجہ۔ اگر تہاکوں پسند نہیں تاں اپݨی گݙی چلے جاؤ۔ بسم اللہ۔ ڳلاں نہیں کرݨیاں، میں اس موضوع دا میں بندہ نہیں، ناراض نہیں ہوݨا۔ بسم اللہ۔ مینوں تہاݙیاں پرچیاں دی لوڑ نہیں۔ سرکار دی محفل وچ ٻیٹھے ہو۔ میرا یہ عقیدہ ہے، جہاں ذکر حبیب ہوتا ہے، خدا بھی اس کے قریب ہوتا ہے۔ گنبد خضرا سے مانگنے والا بڑا خوش نصیب ہوتا ہے۔ رسول کی محفل کو رسول کے غلام سجاتے ہیں، جن کا رسول سے تعلق نہیں ہے وہ اس محفل کو اجاڑتے ہیں۔ جو توجہ فرمائے گا وہ رسول کا غلام ہوگا۔ توجہ فرمائیے اور پڑھیے، محمد، محمد پکیندے گزر۔ ہر صبح مکافات کی شاموں کے لیے ہے، یہ دنیا دل نادار کے کاموں کے لیے۔ یہ آپ کے ذوق کی نذر بھائی جان، میں آپ کا نام نہیں جانتا، لیکن آپ کا کام ٹھیک ہے منیر احمد صاحب۔ ہر صبح مکافات کی شاموں کے لیے، یہ دنیا، یہ دنیا، یہ دنیا دل نادار کے کاموں کے لیے ہے۔ گستاخ محمد کا ٹھکانہ ہے جہنم، جنت تو محمد کے غلاموں کے لیے ہے، جنت تو محمد کے غلاموں کے لیے۔ وہ کیڑھے غلاماں کے لیے؟ وہ یہ غلام ہیں جو پڑھ رہے ہیں، محمد، محمد پکیندے گزر ڳئی، محمد، محمد پکیندے گزر ڳئی۔ احد نال احمد۔ بھائی منیر احمد، 27 رجب دی رات ہݨے گزری ہے۔ 27 رجب دی رات اللہ تعالیٰ نے قدسیوں کی برات بھیجی رسول دے۔ ہائے ہائے۔ رسول دے، میرے آقا دے سوہݨے سوہݨے معراج دی رات۔ اور آئے کتھے؟ حضرت ام ہانی دے گھر۔ اس قافلے دا سالار ہے سیدنا جبریل علیہ السلام۔ براتی ہن قدسی، لاڑا ہئی حسنین دا نانا۔ او خوش نصیبو سنیو، تسی اڄ رسول اللہ دے براتی بݨے ٻیٹھے ہو۔ اللہ تہانوں خوش رکھے، اللہ تہانوں مدینے شریف دی حاضری نصیب فرمائے۔ یہ خواجہ محمد یار پیر فرید دا رنگا ہویا، کلا نہیں کہہ رہیا کہ محمد محمد پکیندے گزر ڳئی۔ جدوں سوہݨا دولہا بݨیا ہے، قدسیاں دی برات ہے، تے اللہ نے سوہݨے نوں ویکھیا ہے، تے کیݙی سوہݨی نعت لکھی۔ قوله تعالى: سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام۔ کسے شاعر دا لکھا ہویا نہیں ہے، اے خدا دا لکھا ہویا ہے۔ اے بسم اللہ، ذرا سبحان اللہ کہا جوار کیا کہ تو رحمت وسی، بسم اللہ۔ میں شاعراں دا وی قائل ہاں، لیکن الحمدللہ قرآن یاد ہے مینوں۔ کیݙی سوہݨی نعت ہے۔ الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام، من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ بسم اللہ، محمد، محمد پکیندے۔ ڳل ہکا ہے، فرق صرف ٻولی دا ہے۔ اساں عجمی لوگ ہیں، اس واسطے کہندے ہیں محمد، محمد پکیندے گزر۔ گزرے وہ جدھر سے ہوئی وہ راہ گزر نور۔ معراج یاد آ گیا، سݨا دیں یا بس کراں؟ گزرے وہ جدھر سے ہوئی، نور بھائی، گزرے وہ جدھر سے ہوئی وہ راہ گزر نور، اس نور مجسم کی ہر شام و سحر نور، لب نور، دہن نور، ذقن نور، بدن نور، بیان نور، دل نور، جگر نور، جبین نور، نظر نور، گیسو کی ضیا نور، عمامہ کی چمک نور، یا رسول اللہ، تیری نسل پاک۔ جیڑھا سنی ہے او ٻولے۔ نعرۂ تکبیر۔ بسم اللہ۔ نعرۂ رسالت، نعرۂ حیدری، جشن عید میلاد النبی۔ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے اہل نور، تیرا سب گھرانہ نور کا۔ بسم اللہ پڑھ لو، محمد محمد پکیندے گزر، محمد سید الکونین والثقلین والفریقین من عرب ومن عجم، یا رحمۃ للعالمین، انت شفیع المذنبین، اکرم لنا یوم الحزین، فضلا وجودا والکرم، محمد محمد۔ اتھ ٻیٹھا ہویا کوئی علامہ، او تہانوں ݙسیا کہ شفقت رسول کی پڑھ رہیا ہے۔ جا ٻیٹھا ہویا پیر غلام دستگیر، بسم اللہ، پھر پتہ چلیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، چنڳے چوݨ عاشق ٻیٹھے ہو۔ سݨو اے کیا مذہب ہے ساݙا۔ حلیمہ دی ݙاچی دا کر کے تصور، حلیمہ دی ݙاچی دا کر کے تصور، حلیمہ دی ݙاچی دا کر کے تصور، کھرے ݙاچیاں دے چمیندے گزر ڳئی، کھرے ݙاچیاں دے۔ ایندے کولوں کی سݨنا ہے ہور تسی؟ سبحان اللہ، سبحان اللہ۔ کھرے ݙاچیاں دے چمیندے گزر ڳئی، محمد محمد پکیندے گزر۔ کلام طویل ہے، شعر آخری۔ لباں دے بنیرے تے ساری حیاتی۔ ماشاءاللہ، واقعی سرائیکی سمجھ سڳدے ہو۔ میں روٹی کھادی کوئی نہیں، لیکن جیڑھا پاݨی پیتا اوہی حلال کر رہیا۔ بسم اللہ، 20 سال ہو ڳئے نا میں نعتاں پڑھنے پڑھنے، 20 سال۔ تے جدوں تک زندہ رہݨے سرکار دا ذکر وی کرنا ہے۔ سبحان اللہ، بڑی اوکھی آکھی تسی۔ ہاں، اے نہیں آکھو نا۔ میں اس واسطے، اپݨی ٹور واسطے سبحان اللہ نہیں تہاݙے کولوں۔ بسم اللہ پیارے، میرے بھائی، میرے سوہݨے، اے معصوم ہے، توں وی تھوڑی دیر واسطے معصوم بݨ جا۔ اللہ دی رحمت ہو جاسی ہے۔ بچے معصوم ہوندے نے، جتھے بچے ہوون اتھے اللہ دی رحمت ہوندی ہے۔ او ڳل یاد آئی ہے، ذرا توجہ نال سݨ لئیں۔ ڳل یاد آئی ہے کہ نبی پاک دے حرم وچ مستورات دے وکھرے پردے بݨے ہوئے نے۔ مستورات عورتاں، بیبیاں، او وی حاضری واسطے پیش ہوندیاں نے۔ مکے دے، مدینے دے کجھ جیڑھے مولوی ہن، متوے، او بڑے سخت نے۔ او کہندے نے، بیبیاں دا بیبیاں بیبے ہی نہ آن مدینے۔ بیٹھے کوئی نہیں۔ بہرکیف، انہاں ایک بہت بڑا ایک سوال تیار کیتا۔ میں ذمہ داری نال عرض کر رہا۔ انہیں آکھیا کہ چلو، مرد تے حاضری واسطے آندے نے باب السلام توں، مواجہ شریف، اے جیڑھیاں بیبیاں آندیاں نے، انہاں نوں نہ آݨ دے۔ گورنر نوں آکھیا، انہاں اپݨے وقت دے قاضی نوں آکھیا۔ انہیں آکھیا، کیوں؟ انہیں آکھیا، اے بچے نال پیشاب کردے نے، حرم پاک ہے، اوہدی حرمت واسطے۔ بڑی ڳل ہے، تاریخ دی ڳل ہے، حوالے دی ڳل ہے۔ انہاں منع کر ݙتا۔ میں کہا، سوہݨی ڳل ہے۔ 3 دن گزرے، سرکار مدینہ خواب وچ آ ڳئے۔ سرکار فرمایا، او مدینے والیو، تہاݙی حکومت نوں سلام، کیوں تسی انہاں مستورات دا داخلہ بند کیتا ہے؟ او سرکار، قالیناں بڑیاں قیمتیاں نے تے حرم دی عزت واسطے۔ حضور فرمایا، تسی اپݨیاں قالیناں کڈھ لو۔ ہائے ہائے، اپݨیاں قالیناں کڈھ لو، پر انہاں بچیاں معصوماں نوں آݨ دیو جیڑھے محمد دے روضے تے آ تے درود و سلام پڑھدے۔ سرکار، پیشاب کردے نے۔ سرکار فرمایا، او میں ڄاݨاں، میرا گھر ہے، میرے مہمان، او ڄاݨن تے میں ڄاݨاں۔